اگر ایشی سوب کا مثال دیاں۔ ماؤ چونے؟ برابر ہے؟ ماؤ جسا صندوقی چیچو؟ 500۔ 500؟ یکی ہمشی لے پاکترا۔ سیب چیچکے؟ سیب کیلو 35۔ 10 کیلو بجے ہمشیا۔ آؤ۔ اور دگہ پرتکال بجے جابی۔ اے جابی پرتکال 300۔ اور 5 کیلو سیب۔ آؤ۔ او یہ طالبی ہوں بجے 20 کیلو، دگہ جابی سروک بدائے گو۔ پلپل بدائے گو 10 کیلو۔ او شان کشی موز، جابی موز ہوں بجان گو۔ لیک پاکترو، آ کٹگا ہوں 20 کیلو بجان۔ واجہ، یہ واجہ ہے تو حساب واجہ تئی نام وقت۔ آ تو چیزاں زیر برو۔ مہربانی۔ تاو نی یہ پاکترا بجان سے چچک بھی جلدی۔ من کار حساب ہے۔ تئی درستی با 8 میلیون۔ 8؟ ہاں۔ دا واجہ۔ رمز؟ 12 12۔ چیا پول مان نے؟ ما ہوں زانو مان نے، بلے من دکتر است روچے یک بری ہوتا گال کا۔ ترا کام کو دکترا برا تب یا مشکل نہ تو دست برا تر کو دکترا ہوتی گا۔ دکتر است یک بری گال بھی۔ جاننا نہیں تو اور یہ شو بیتگا۔